آپ ٹھیک ہوسن۔ اللہ پاک سارے دوستاں کوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ جی دوستو، ساݙے نال اتھوں تقریباً 40، 50 کلومیٹر دے فاصلے تے ہک علاقہ ہے گوہر والا، جیکوں تحصیل منکیرہ لڳدی ہے۔ اڄ ہک میں خبر ݙٹھی ہے، بڑا افسوس لڳا ہے کہ ہک عاشق حسین دا ناں دا ہک بندہ، جیندی عمر 24 سال ہے، اس خودکشی کر گھدی ہے۔ گھر توں ٻاہر نکلے تے کھڳل دے درخت نال اس رسا ٻدھا ہے، رسا ٻنھ کے تے اپݨے آپ کوں لٹکا ݙتے۔ وجہ کیا ہے؟ والدین کوں آہدا ہے کہ میکوں ٹچ آلا موبائل گھن کے ݙیو۔ تاں دوستو، کیونکہ میں تاں اے علاقہ ݙٹھا ہوئے، بڑا عرصہ میں اس علاقے وچ کاروبار ہی کیتا ہے۔ اے جیڑھا علاقہ ہے دوستو، اتھاں کل ٹٻے، ریگستان سمجھو۔ ذرائع آمدن دا اتھاں ہکو واحد ذریعہ ہے چھولے دی کاشت، او وی بارانی۔ پلاواں رقبہ اتھاں ٻہوں گھٹ ہے، بارانی رقبہ ہے۔ بارشاں تھی ونڄن تاں فصل تھیندی، اگر بارش نہ تھیوے تاں او فصل ہی نہیں تھیندی۔ اتھاں کوئی ٻیا ذرائع آمدن کونی۔ یار، جیں خودکشی کیتی ݙیکھ، او تاں مٹی تے لڳا ڳئے، اپݨی زندگی ختم کر ڳئے۔ والدین واسطے پچھوں کتنا وݙا صدمہ ݙے کے ڳئے، انہاں واسطے کتنا وݙا صدمہ ہے ہک جوان اولاد دی موت۔ ݙوجھا ساری زندگی دا پچھتاوا کہ یار، اساں انوں پیسے نہ پیوݨ چا، انوں پیسے نہ پیوݨ چا، اساں ٻچے کوں موبائل گھن کے ݙتا ہویا۔ تاں نوجوان نسل کول میری گزارش اے ہے کہ ہر والدین دی خواہش ہوندی ہے کہ میں اپݨے ٻچے کوں ہر قسم دی سہولت ݙیواں۔ کیڑھے والدین آہدن جیڑھے بھئی ساݙا ٻچہ ہر چیز کوں ترسے ودا؟ کوئی والدین نہیں چاہندا۔ کم از کم والدین توں تاں ݙٹھا کرو تے جا، کیا تہاݙے والدین ایں چیز کوں افورڈ وی کر سڳدے کہ نہیں کر سڳدے؟ تہاݙے والدین کس حساب نال کتنی محنت مزدوری کر کے تے تہاݙے واسطے روزی روٹی دا بندوبست کرن؟ کیا انہاں دے وچ اڳوں ݙیکھو انہاں اچ اتنی گنجائش ہی ہے یا کونی؟ تساں تاں مݨاں مٹی دے وچ لڳے ڳئے، مٹی نال مٹی تھی ڳئے۔ ساݙے اسلام دے وچ تاں خودکشی ویسے ہی حرام ہے۔ او جیڑھے دوست خودکشی آلے پاسے ویندن نا، اے وت اڳاں وی سبق ݙے کے ویندے پئے۔ ہݨ کئی نوجوان نسل دے وچ ساݙے ایسے وی ٻچے ودن جیڑھے والدین کوں ایموشنل بلیک میل کریندن کہ اگر تساں میݙی اے خواہش پوری نہ کیتی تاں جیویں فلاں بندے خودکشی کیتی، میں ایویں کر ویساں۔ یار، ایسا کم نہ کرو، اے کوئی اچھا کم تاں نہیں۔ اپݨی جان کول وی ڳئے تساں، خودکشی حرام ہے، اڳوں اللہ تعالیٰ تہاݙے نال کیا کریسی؟ اساں تاں اللہ پاک کول دعا منگنے ہیں کہ اس کوں غریق رحمت کرے، اس دے درجات بلند کرے، والدین کوں صبر و جمیل عطا فرماوے۔ پتہ نہیں یار، ساݙے اس تھل کوں کیندی نظر لڳ ڳئی۔ اے ہݨ دسمبر دے وچ جواد شاکر ناں دا ٻچہ گامرال ݙوبے پاسوں جنجو شریف، اتھوں دا سٹوڈنٹ، 18 سال عمر، گوہر والے دے وچ پڑھݨ واسطے آئے، ہائر سیکنڈری سکول دے وچ۔ گوہر والا جیڑھا لمہ ہے، اوندے کول سدھا جنوب والے پاسے، جیکوں اساں لمہ سݙیندے ہیں، لمے والے پاسے روڈ نکلدا پئے جیڑھا منکیرے۔ اس منکیرے روڈ 1 کلومیٹر اڳاں آ کے اوندی خون دے وچ لت پت لاش ملی۔ اے دسمبر 2023 دے وچ۔ بالکل 18 سال دا جوان جیڑھا ہائر سیکنڈری سکول دے وچ تعلیم حاصل کرݨ واسطے آئے، لیکن موت دا شکار تھی ڳئی۔ اللہ پاک اس دے والدین کوں وی صبر و جمیل عطا فرماوے تے اللہ پاک اوندے قاتلاں کوں غرق کرے تے مرحوم دے درجات بلند فرماوے، اوندی آوݨ آلیاں منزلاں آسان فرماوے۔ ساݙی تاں دعا ہے۔ تاں دوستو، میݙی گزارش ہے تہاݙے کوں، نوجوان نسل دے کوں، کہ یار والدین دیاں مجبوریاں وی ݙٹھیاں کرو۔ سو مجبوریاں ہوندیاں ہن والدین دیاں۔ کوئی نہیں چاہندا کہ اساں اپݨی اولاد کوں جیڑھا نا کوئی چیز توں محروم رکھوں۔ ہر بندے دی خواہش ہوندی ہے کہ ساݙا ٻچہ پرآسائش زندگی گزارے۔ تھل دے وچ میکوں ݙسو ٻیا کیڑھا روزگار ہے یار؟ یا اتھاں دکاناں تے یا اتھاں جیڑھا نا چھولاں دی فصل ہے۔ مزدوری کرݨ واسطے سارے ٻاہر ویندے۔ کوئی کتھاں ویندا ہے، کوئی کتھاں ویندا ہے، کوئی اتھاں نہ کوئی فیکٹری ہے، نہ کوئی ٻیا روزگار ہے۔ بٹھے تک کونی، بٹھے وی ہن تے ہن تے بکھر والے پاسے ہن، گاؤں والے تاں بٹھے وی کونی یار۔ مہربانی کرو یار، کجھ والدین دے بارے سوچو، اپݨے بارے سوچو۔ اللہ پاک ہر مسلمان دے بیٹے کوں، ہر مسلمان کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اساں تاں دعا کر سڳدے ہیں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔